یہ وقت و یہ ساعت تا شمئے مبارکیں مجلس ءِ دیما شہ اللہ پاک ءِ پاکیں کلام ءَ یک آیات تلاوت کو، دعا بکنیں اللہ پاک مارا و شمارا وتی پاکیں کلام ءِ گفتارانی سربرا صحیح معنی عمل کنگ ءِ توفیق عطا بہ فرمائنی۔ درستیں گوشے آمین۔ تلاوت کردہ شدہ آیات شریف ءِ مختصریں خلاصہ، دنیا ءِ تہا راہ ہدایت، قیامت ءِ روچا راہ نجات، یعنی دنیا ءِ تہا راہ ہدایت ءِ دار و مدار، قیامت ءِ روچا نجات ءِ دار و مدار۔ یہ دنیا ءِ القابانی اور دنیا ءِ عہدہ ءِ سربرا وابستگی نہ۔ دنیا ءِ تہا کی جوانیں القاباں، کی مزنیں عہدہ ءَ، کی مزنیں شخصیت ءَ، کی نام و توار ءِ شہرت ءَ، ایشی سربرا ہدایت ءِ دار و مدار، ایشی سربرا قیامت ءِ روچا نجات ءِ دار و مدار نہ۔ راہ ہدایت ءِ دار و مدار صحیح اعتقاد ءُ صحیح عمل ءِ سرا ایں۔ قیامت ءِ روچا راہ نجات ءِ دار و مدار گوں دنیا ءِ ایمان ءِ برگا انت۔ دنیا ءِ تہا اعتقاد صحیح بہ بیت، عمل صحیح بہ بیاں، ہمیشی سربرا ہدایت ءِ دار و مدار ءَ۔ قیامت ءِ روچ ءِ راہ نجات ایمان ءِ سرا انت۔ ءُ ایمان ءِ دار و مدار دنیا ءِ تہا ہما انت کہ اعتقاد صحیح بی، ءُ عمل صحیح بہ بینت۔ آیات شریف ءِ مختصریں خلاصہ شمئے خدمت ءَ عرض کو۔ تو منی محترمیں دوستان، دنیا ءِ تہا ہدایت ءِ دار و مدار، قیامت ءِ روچا راہ نجات ءِ دار و مدار، القابانی سرا نہ، نام و توار ءِ سرا نہ، قومیت ءِ سرا نہ، علاقائیت ءِ سرا نہ، سرمایہ ءِ سرا نہ، عہدہ و مزنی ءِ سرا نہ۔ اگر یک مردمے علاقہ ءِ باشندہ ءَ، پریشی فیصلہ دئیگ ءَ نہ بی کہ آ ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے مزنیں قومے داری، فیصلہ دئیگ ءَ نہ بی کہ اے ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے مزنیں سرمایہ داری، اے فیصلہ نہ بی کہ اے ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے مزنیں عہدہ داری، فیصلہ نہ بی اشی ءَ کہ اے ہدایت ءِ سرا ایں۔ یک مردمے نام و توار و شخصیت داری، فیصلہ نہ بی اشی سربرا کہ اے ہدایت ءِ سربرا ایں۔ قرآن مجید صافیں الفاظاں مارا و شمارا رہنمائی ءَ فرمائینی کہ القابانی سربرا راہ ہدایت نہ۔ ان الذين آمنوا والذين هادوا، آمنوا، یہ لقب انت، یہ لقب انت محمد صلی اللہ علیہ وسلم ءِ امت ءِ۔ والذین هادوا، یہ لقب انت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ امت ءِ۔ والنصاریٰ، یہ لقب انت عیسیٰ علیہ السلام ءِ امت ءِ۔ والصابئین، یہ لقب انت نا حضرت ابراہیم علیہ السلام ءِ امت ءِ۔ اللہ پاک فرمان کنت، ان الذین آمنوا، ہما کسانی کہ ایمان ءِ دعویٰ کنن، والذین هادوا، ہما کسانی کہ یہودیت ءِ دعویٰ کنن، والنصاریٰ، ہما کسانی کہ نصرانیت ءِ دعویٰ کنن، والصابئین، ہما کسانی کہ صابئین ءِ لقب ءِ دعویٰ کنگاین، مشرکین مکہ اترا صابئین گا، یعنی اما حضرت ابراہیم ءِ دین ءِ سرا۔ اللہ پاک فرمان کنتن، من آمن باللہ، سیل کن، ان الذین آمنوا، مومنانی بھی خصوصیت نہ، یہودیانی خصوصیت نہ، نصارانی خصوصیت نہ، صابئینانی خصوصیت نہ۔ من آمن باللہ، شی القاب والان، ہر کسے کہ اعتقاد ءَ وتی صحیح کنتن، اللہ ءِ ذات ءِ سرا ایمان بیاری، قیامت ءِ روچ ءِ عدالت ءِ سربرا ایمان بیاری، وعمل صالحا، قوت ایمانیہ، قوت عملیہ، ہر دکا مضبوط بکنتن، فلهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ ایش انتن دنیا ءِ تہا راہ ہدایت ءِ سربرا، قیامت ءِ روچا راہ نجات۔ قرآن مجید ءَ جا پہ جا امارا شمارا سبق دنت، سکارینیتن، سوج دنت ہمے بارا کہ راہ ہدایت القابانی سرا نہ۔ اگر القابانی سربرا بوتن، قریش قوم، طائف سردار ولید بن مغیرہ، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نزدیکا کئیت۔ اللہ نبی آرا گوشیتن تا یہ فساد ءِ کار کو، یہ اختلاف ءِ کار کو، یہ جھگڑا ءِ کار کو، تا قوم آرا اختلاف ءِ تا دور دا، جھگڑان ءِ تا دور دا، قوم آرا فساد ءِ تا دور دا۔ آ محمد، ایشی جواب ءَ بدے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن مجید ءِ آیات تلاوت فرمائنی، تنزيل الكتاب من الله العزيز العليم، غافر الذنب وقابل التوب، شديد العقاب، ذي الطول، لا إله إلا هو إليه المصير۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم، قرآن مجید ءِ اے آیاتاں تلاوت فرمائینے۔ ہمے ولید ءَ سمجھداریں مردمے، سرپدی مردمے، دانائیں مردمے۔ چہ اللہ پاک ءِ نبی ءِ زبان ءَ اللہ ءِ قرآن ءَ اشکنتن۔ ہمے ولید ءَ چی گوشی گوں وتی قوم ءَ؟ او منی قوم، والله لقد سمعت منه كلاما۔ او منی قوم، اللہ ءِ ذات ءِ قسم انت، من مراچی شہ محمد ءَ ہما کلام اشکتگن، ما هو من كلام الإنس ولا من كلام الجن۔ یہ نہ انسانانی گپے، نہ یہ جنانی گپے۔ مروچی من شہ محمد ءِ زبان ءَ اشکتگن۔ اللہ ءِ ذات ءِ قسم، یہ ہما ثمرہ والا ایں دراچ انت۔ وإن عليه لطلاوة، یشی سربر سکا سبز انت نا۔ وإن أعلاه لمثمر، یشی سربر ءَ را ہنچو میوہاں زیبا کرتا، مزین کرتا۔ و یہ ہما دراچ انت، یشی اشک بوگ ءِ، ختم بوگ ءِ ہچ امیدے نے۔ وإن أسفله لمغدق، یشی چیرا را انچوشیں شیرینیں آپ داریں چشمہ یا گپتا۔ من شمارا حال دا، وإنه ليعلو، یہ رو پرو برز را، یہ رو پرو دیمی را، یہ رو پرو ترقی کا۔ یاد کنو منی قوم، ولا يعلى عليه، یہ مغلوب کنگ نہ بیتن، یہ جال گیجگ نہ بیتن، یہ ختم کنگ نہ بیتن۔ اللہ ءِ ذات ءِ قسم، من انچشیں قرآن شہ محمد ءِ زبان ءَ مروچی اشکتا۔ فقالت قريش شبه الوليد۔ قریش ءِ قوم ءَ گو، بابا نوں گوشدار، ولید ءَ بھی یشی شکار کو۔ ولید، یہ فساد ءِ تہا تبی شتے۔ امارا امید نہ اتن کہ تچو کنے، تی وڑیں سرداریں مردم، نوابیں مردم، سمجھداریں مردم، تئی طریقہ کنے۔ یقین کنے، مردم پریشان بوتاں۔ یہ سرداریں مردم اگر ایش منیتن تو بزانے کہ محمد ءِ بول بالا بو، اگر یہ منتیں قوم دستے نہ رو۔ قریش ہما وتیں کہ ولید ناما کرتتن ریحان قریش، قریش ءِ نیازبو، خوشبو دو۔ تچانا روان بوتن شتاں۔ ابو جہلیا کہ ولید مروچی چشیں گپ جن۔ ابو جہل چی گوشیت؟ ابو جہل گوشیت، شما صبر بکنیت، ہمیں اندازہ ہا بگو بدارت کہ من بیائیں برساں۔ ابو جہل کہت، اترا غم زدہ کن، پریشانی ءِ حالت ءَ، خاک آلودہ ءِ حالت ءَ۔ ولید دیما مسکین ءِ وڑا نندی۔ ولید گوشی، ما لی اراک حزینا، آ مکہ ءِ سردار، من ترا غم ءِ حالت ءَ گندگا آں، ترا چی بلائیں؟ گوشی، صاحب، من شتگوں قوم ءِ نزدیکا، پنڈ و موریا، پرتہ من پنڈ و مور کنیں بیاریں۔ ولید گوشی، پمن؟ گوشی، ہان۔ ترا خواری ءَ گپتا، ترا ذلیلی ءَ گپتا، ترا مسکینی ءَ گپتا، تو روئے محمد رسول اللہ ءُ ابوبکر صدیق ءِ پرزونگ ءِ سربر ءِ ٹکرانی تو ترا محتاج کرتا۔ اکسیں نامی ئیں سردار، اکسیں لقب والا، اکسیں نام و توار ءِ مالک، مروچی تا امارا بدنام کو گنے نامے سربرا، تا روئے محمد ءِ ابوبکر ءِ پرزونگ ءِ سربرے سردیں ٹکرانی محتاج ئے۔ اما بدنام نہ بوتن، ہمے وجہ ءَ من شتگوں پر تا چندہ۔ واجہ ولید ہما انت، شہ مکہ ءِ شارا تا طائف ءَ 100 کیلومیٹر ءَ کتاب نبشتگ کنن، شہ پسا بگرے، گوکا بگرے، اشترا بگرے، اے گلی کوچگ، شیلگ و کور شہ ولید مالان پر اتن۔ کدود ءِ کرمانی وڑا ایشی مال سرتا ہمینکا باز اتن۔ اور نقدی حسابا فرمائنا، 1 لکھ دینار آ روچے دورے تہا، مروچی امے و شمے پروشے حسابا جنے، پورا 200 کروڑا کائن رسنتے۔ اے ولید آمدنی اتن سالانہ۔ تو ولید چے گوشی؟ گوشی، تو پہ من شتگے؟ گوشی، ہاں۔ یعنی دومی ءَ را شادگرا بگڑائینگ ءِ طریقہ انت۔ چی طریقہ ءَ بگڑی، چی طریقہ ءَ غصہ کن، ہما ڈول ایشرا بگڑائین۔ ولید جوش ءِ تہا ات، غرور ءِ تہا ات، تکبری ءِ تہا ات، قوم ءِ حسبیت و نسبیت ءِ سربرا ات۔ ولید چے گوشی؟ واللات والعزی، آ روچے تہا اے مزنیں قسمے سمجھگ بو۔ گوشی، واللات والعزی، لات و عزی تئی قسم انت، ما بی حاجۃ الی ذلک، منا ہچ اے حاجت نے کہ من محمد ءِ نزدیکا پہ پمے چنڈا من برین۔ واللہ ما یشبعون، آوانی جند سیر نہ کن۔ فکیف اقدر، پدا اے چی گپے کہ من رین شاوان مال طلب کنین، من شاوان امید کنین، اے چونیں گپے شما جنتے؟ گڑا چے گوشتن؟ گوشتی، خدائے ذات ءِ قسم، شہ مروچی پد من محمد ءِ نہ مجلس ءَ رین نہ گناہی گپ کنی۔ اے ولید ءَ کئے بگاڑے؟ سیل کا، غرور ءِ تہا کئے آ، تکبری ءِ تہا کئے آ، اے ہما قومی حسبیت ایں، ہما نسبیت ایں، ہما علاقائیت ایں کہ ہما روچ ءَ تا روچ مروچی چلگا ایں۔ گڑا ولید چون کو زانئے؟ اللہ۔ ولید حقا را زان، گوشی، خدائے ذات ءِ قسم، شما گوشتہ کذابے، محمد کذابے نہ انت۔ شما گوشتہ مجنونے، مجنونے نہ انت۔ شما گوشتہ دیوانے، محمد دیوانے نہ انت۔ شما گوشتہ شاعرے، شاعرے نہ انت۔ مگر نوں ولید گوشیت کہ سر بگڑتا، یک لقبے پرائی تجویز کنگی۔ مردم چے گوشن؟ شی سردار صاحب، نواب صاحب، آ قوم سمجھدار، مروچی تک کارے پکنے۔ فرمائنی، ففکر فی نفسه ثم نظر ثم عبس فقال ما هو الا ساحر۔ اللہ ءِ ذات ءِ قسم، محمد نہ شاعرے، نہ مجنونے، نہ دیوانے، نہ ساحرے، مگر او منی قوم، آدگہ نام گنیشی فٹ نیاینت۔ اللہ ءِ ذات ءِ قسم، اما زانن ساحرے نہ، مگر ساحر ءِ ناما مشہور کنے کہ گونے فٹ کت۔ حقیقت تا محمد ساحرے نہ، مگر ساحر ءِ ناما شہرت دیتن، گناہی فٹ کیتن۔ اما رأیتموہ یفرق بین الرجل و اہلہ، مردے و جنین درمیان اختلاف دور داتا، پمے نام سرا بدنامی کنت۔ و ولدہ، پسے و زاگے درمیان اختلاف دور داتا، واجہ کارے و آئی خادم درمیان اختلاف دور داتا۔ اللہ پاک فرمان کن، انہ فکر وقدر فقتل کیف قدر ثم قتل کیف قدر ثم نظر ثم عبس وبسر، ثم أدبر واستكبر، فقال إن هذا إلا سحر يؤثر، إن هذا إلا قول البشر۔ ہمے ولید اتن، ساری ترا چے گو، واللہ خدائے ذات ءِ قسم، یہ جن ءِ کلامے نہ، انسان ءِ کلامے نہ انت نا۔ مگر شہ بگڑگا و پدا، شہ ابو جہل ءِ گمراہ کنگا و پدا، ہمے ولید چے گوشیتن، إن هذا إلا قول البشر، یہ انسانی گپے محمد صلی اللہ علیہ وسلم ءَ را گون انتن، إن هذا إلا سحر يؤثر، یہ قرآن کہ گو محمد گونی، یہ سحرے کہ اثر کنتنا۔ تو منی محترمیں دوستان، اگر القاب ءِ سرا ہدایت ءِ دار و مدار بوتن، ولید ریحان قریش ات۔ اگر ہمے ولید قیامت ءِ روچا ہمے القابانی سربرا آئی ہدایت ءِ دار و مدار و نجات ءِ دار و مدار ءِ فیصلہ بوتن، منی محترمیں دوستان، ہمے ولید جہنم ءَ نہ شت۔ اللہ پاک فرمان کن، سأصليه سقر۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنتن، جہنم ءِ تہا یک طبقہ ءِ آئی نام سقر، شہ تمامیں جہنمیانا ذلت تریں جاگہ ہمیش انت، ہمدنا ایش رونت۔ اللہ پاک فرمان کن، سأرهقه صعودا۔ قیامت ءِ روچ بیتن، جہنم ءِ تہا یک کوہے کہ صعود آئی نام انت نا، فرمائنت، جبل من نار، یہ شہ آچش ءَ، شہ آچ ءَ یک کوہے، ہمے ولید ءَ را گوشگ بی شابا سر کپ بالا بو۔ كلما وضع يده، دستا ایر کنتن ذهب، یہ کوہ جال کپیتنا، وقت چست کنتن ہما جاگہ انتنا، وإذا وضع رجله، پادگا ایر کنتش لپیتنا، پادگا چست کنتن یہ برز بیتن، فرمائنتن دستا ایر کن دستا بریتنا، پادگا ایر کن پادگا بریتنا۔ فرمائیت، يتصاعد في 70 خريفا، ایشی برز روگا 70 سال ایشرا لگیتنا۔ فرمائے، من أمامه، ایشی دیما فرشتہ اوشتاتگ انت، بسلاسل، زمزیر انتنا، شیشی دیما ایشرا يضرب جننتنا، ومن خلفه بمقامع، و شہ جہنم ءِ گرزانا گونم پرشتان شہ پشتا مانی کشن، شابا بالا بو ہمے کوہا۔ تو منی محمد صلی اللہ علیہ وسلم ءَ را ساحر ءِ فیصلہ داتا، تو محمد صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں قرآن ءِ بارا سحر ءِ فیصلہ داتا، مروچی تئی زندگی ہمیشہ ہمیشہ زندگی انت، ہمے حالت ءِ تہا گوزگی انت۔ منی محترمیں دوستان، زانئے ولید کئے اتنا؟ اللہ ءِ ذات ءِ قسم، اگر کتابانا پٹئے، ترا ہما مردم کہ اولی شخص کہ مسجد ءِ احترام ءَ چوٹانی کشد، ولید ءِ نام ترا رسید۔ ولید ہما اتن۔ اللہ ءِ بیت ءَ را بنا کو ولید، بیت اللہ ءِ دیما اوشتات، دستانی اے ڈول بست، بیت اللہ ءِ کونیں تعمیر ءَ دور کنن، نوک کنن۔ اللهم لا نريد إلا الخير۔ اے منی ربا، شے کونیں تعمیرانی دور کنگا مئے مقصد فساد نہ، امئے مقصد بیت اللہ ءِ توہین نہ، امئے مقصد تئی بیت ءِ عمارتانا نوک کنگی، یا اللہ پمیشی ناراض نہ بئے۔ اے ولید ءِ کردار ات، مگر قومیت ءَ، عصبیت ءَ، علاقائیت ءَ، سرمایہ ءَ، عہدہ ءَ، ہما غرور آؤ و سبب کئے بو؟ ابو جہل لعین بوتے۔ ہمیشہ ہمیشہ ایشی زندگی ءَ را تباہ کو دور دا۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ ات۔ اللہ پاک ءِ نبی مدینہ منورہ ات۔ عبداللہ بن ابی نامیں سردارے، اوس ءِ قوم ءِ تہا مدینہ منورہ اوس و خزرج دو مزنیں قبیلہ اتنت، اصل عرب اتنت، اصل مدینہ ءِ باشندہ اتنت۔ کتاب نبشتگ کناں عبداللہ بن ابی ءِ بارہ، کان شریفا، کان عظیم۔ فرمائنے، عبداللہ وتی قوم ءِ تہا، حسب ءِ تہا باز دیما اتن، شخصیت ءِ تہا باز دیما اتن، نام و توار ءِ تہا باز دیما ات۔ عبداللہ کلمہ ونت۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پشتا عبداللہ پنچ ٹیما نماز گوں جماعت ءَ ونت۔ کجا مدا؟ مدینہ مسجدا۔ کجا مدا؟ مسجد نبویہ۔ یک نمازے پہ چکسے؟ یک نمازے پہ 1000 نماز۔ یک حدیثے آئی تا گپ انت، یک نمازے پہ 50,000۔ کی پشتا وانگا انت؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم ءِ پشتا وانگا انت۔ حج بیت اللہ کنگا انت۔ قرآن ءِ دور ءَ کلمہ ونتا، نامی گون مومنانی لسٹ ءِ تہا شامل انت۔ وقت نے کہ من آئی پوریں واقعہ بیان کنین۔ منی محترمیں دوستان، انصاریں صحابانی درمیانا و مہاجریں صحابانی درمیانا کتاب نبشتہ کننت، بلکیں ٹوئینانی روایتے کئے، دومی روایتے گونڈیں زاگانی کئے، شہ گونڈیں زاگانی وجہ کمین یک معاملہ بوتت، ایشی درمیانا صحابہ انصارا، صحابہ مہاجرین، ایشانی درمیانا کمیں گفتگوئی بوت۔ عبداللہ اوس ءِ سردار انت، اصل مدینہ ءِ باشندہ انت۔ شمائی دوست و احبابان چیزے کہت انت، عبداللہ را چے گوشیت انت کہ یہ معاملہ بوتا۔ دوارگ عبداللہ را چون کن؟ توجہ کنے مسلمانان، شیطان قسمیں انسان، چاہے شہ ہر فرقہ بی، شہ ہر قوما بی، شہ ہر ملکا بی بی، آ وتی شیطانت ءَ را ہما شکل ءِ تہا کنت۔ بعض وقتا شیطان زانئے نا، مسلمان ءِ شکلا کئے، بعض وقتا صوفی ءِ شکلا کئے، بعض وقتا حاجی ءِ شکلا کئے، بعض وقتا ملا ءِ شکلا کئے، بعض وقتا نواب و سردار ءِ شکلا کئے۔ شیطانا وتی کار کنگی انت۔ عبداللہ را چے گوشی؟ کنت ترجا و تدفع، تا ہما شخص اتئے، شرط چکسے چکسے مزنیں امید اتنت کہ تا مردمانی کارا کائے، تی وڑیں سرداریں مردم، مگہ تی نتیجہ یہ درات، فصرت لا تنفع ولا تضر، نہ تا ضرر دئے کسے را، نہ نفع دئے۔ بلوچانی گپے وڑے تا پورے کارا نیائے۔ چے گوشنت؟ تا مورے بے آزاریں۔ بلوچ گوشنت تا مورے بے آزاریں۔ یعنی یک نوابے مردمے، یک سردارے مردمے را تا چون بگاڑے نئے، یک ہمے ڈولا ہنگشت دئے و کائی۔ مروچی باندا ناراض مہ بئے، ہمے ڈولیں۔ ہر مردما را آئی مزاج ءِ مطابق بگڑیں۔ عبداللہ جوش ءِ تہا ات، گوشی، ہمے گپ کہ شما گوشت، اقد فعلوها، ہمے گپ بوتگ؟ قالوا نعم۔ فغضب، عبداللہ وتی پوزا برز کو، غصہ کو، چے گو؟ قال نافرونا، امارا نفرت ءِ تہا ایشان دور دا۔ ہمے مہاجرین اصحاب جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا اشارہ دنت، ایشان امارا گڑا نفرت ءِ تہا دور دا۔ وکاسرونا، فی بلادنا، یاتگاں مئے شہرے تر و پر و شمع زیادہ بوان انت۔ نون دو کار کنگی انت، یک کارے من کنین، یکے شما قوم پہ کنتیں۔ من چی کنین؟ سل کننا، منی کار ایش انت، لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل۔ منی وعدہ انت کہ من ایشان شہ مدینہ شہرا گلینین، مگہ گلینگ ءِ طریقہ بی او قوم، آ طریقہ ایش انت، اول اول شما وتی امدادا بند کنت۔ شمئے کار ایش انت، لا تنفقوا علی من عند رسول اللہ۔ شمئے قوم ایش انت، شما وتی امدادا بند کنت، چنڈے نان دئید بند کنت، 50 روپی زر دئید بند کنت، خیرات و صدقاتانا بند کنت۔ شمئے کار وتی چندہ ءِ بند کنگ انت۔ باقی پش کپتا شہ ہر قوما دستخط ءِ گرگ منی کار انت، قومانی بگاڑینگ منی کار انت، قومانی دلانا گردینگ منی کار انت۔ ہر کسارا آئی مزاج ءِ وڑا گپ ءِ رسینگ منی کار انت۔ نتیجہ یہ درکت، مردمانے طبیعت شیشی ساری ترا خراب بوتا۔ نون کہ من دستخط کنگ ءِ خاطرا رین، من ایشان بگاڑ کنگ ءِ خاطرا رین، لہذا گوں من یکدم ساتھ دین۔ ہر وقتے کہ ساتھ داتن، نتیجہ یہ درکت، یہ ذلیل انت، نما ایشان گلینن شدا۔ اگر شمارا گران مگوزی، مروچی انچوشیں معاملہ بی نہ بی؟ بیت نا؟ تو ہر کسے کن زانے ما۔ حضرت زید جوش تائیں، حضرت زید شمی قومائیں، عبداللہ قومائیں، جوش تا کہ گونڈیں زاگے چے گوشی؟ گوشی، واللہ انت الذلیل، انت القلیل، انت المبغض، تو اے کمین، تو اے ذلیل، تو اے خدا ءِ نزینکا قہر و غضب ءِ جاگہ۔ و محمد فی عز من الرحمن، محمد اللہ ءِ حدا آ عزت والا انت، مودۃ من المسلمین، محمد مسلمانانی نزینکا مزنین محبوب و دوست ءِ شکلا نظرا کئیت۔ ذلیل کہ تو وتئے، تو کائے اے ڈولیں گپ جنئے۔ عبداللہ را ہچ گمان نے کہ یہ گونڈیں زاگ منا اے ڈولیں جواب داں۔ اشی اسکت، چپ، چوری، لکت کنت ایلا برک گوازی کنتا، تا پہ گپ، تا چونے، تی دپ سیرے بوا دنت۔ حضرت عبداللہ فرمائنی، یہ گپ نا باز سخت لگتن کہ منی محمد صلی اللہ علیہ وسلم آرا عبداللہ منی دیما یہ ڈول بگوشی۔ او عبداللہ یہ گپانا گو پہ چیر و کائی گوتی مشاورتی کمیٹی آ، آئی خیال نہ اتن کہ یہ زاگ چو سرپد بی۔ حضرت زید فرمانی، منی عمر گونڈ ات۔ من آتوں وتی ناکو ءِ نزینکا، منی ناکو یہ ڈولیں گپے عبداللہ جت، من محمد حال دین۔ گوشی، بچہ حال مدے، تی عمر گونڈیں، دروگ بر کنگ بئے۔ من آتوں نشتوں، پدا منا آرام نبو۔ من شتوں۔ اللہ ءِ نبی ءَ را ما حال دا بیا کہ پلانی اے ڈولیں گپ جت، من ہما دم موجود اتاں۔ ارسل رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ارسل رسول اللہ، اللہ ءِ نبی قاصد دیم the, الی عبداللہ، عبداللہ ابن ابی ءَ لوٹت۔ فرمائنت، انت صاحب ھذا الکلام، یہ گپانا تو گشتگ انت۔ عبداللہ چے گا؟ والذی انزل علیک الکتاب، آ محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ ذات ءِ قسم، ہما ذات ءِ کہ کتاب ءَ را تی سر برا نازل کرتا، ما قلت شیئا، من شے گپاں ہچی نہ گشتا۔ انکار کو۔ وان زیدا لکاذب، یہ زید کہ گپا را تی نزینکا رسینتا، یہ گونڈیں زاگے بے پرکی، یہ دروگ برت۔ وکان عبداللہ فی قومہ شریفا عظیما، عبداللہ وتی قوم ءِ تہا یک شخصیت ات، نام توارے داشتن، تو یقیناً یہ گونڈیں زاگ ءِ گپ آئی مقابلہ چی ون؟ حضرت زید فرمائنی، او مسلمانان، وتی اعتقاد صحیح کنت۔ حضرت زید فرمائنی تن، فکذبنی رسول اللہ۔ اللہ نبی منا دروگ بر کنت۔ وصدقہ، عبداللہ ابن ابی ہے نبی ءَ تصدیق و راست گوشی، ٹوئے مردمے، تک زاگی تہ دروگ بر۔ فلامنی الانصار، انصارا منا ملامت کو، ولامنی قومی، منی قوما بھی منا ملامت کو۔ فجعل الناس یقولون، مردم شروع بوتن گپ ءِ تہا، اتی زید رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شیر زید آتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم را بکذب، دروگی آو دستا در رسین۔ فرمائنی تن، اللہ، دروگ ءِ ماحول نات، مروچی ماحول بوتن، پریشان نہ بو، مگر آ روچا دروگ ءِ ماحول نات، دروگ بر یک یک دانگ اتنتن، درستیں رازگو اتنت۔ مروچی الا ماشاء اللہ ترا یک رازگوئے برسی، اکثریت دروگ انت۔ مسلمان دروگ بریت، حاجی دروگ بریت، صوفی دروگ بریتن۔ تہجد گزار دروگ برے، اللہ ءِ ذات ءِ قسم، بازے ملا بھی دروگ برنت۔ مروچی دروگ ءِ ماحول انت۔ فرمائنی فاصابنی ہم، منا غماں گپت، لم یصبنی مثلہ قط، ہچ یہ ڈولیں غم منا زندگی ءِ تہا نہ گپتا کہ مروچی منا گپت۔ حضرت زید فرمان کن۔ فرجعت الی المنزل، من شتوں وتی جاگہ واپس، حتی جلست، نشتن۔ چچیا کہ ڈنا مردمانی دیما گپ یہ بو کہ زید دروگ برت، من ڈنا درکائینا مردمانی دیما ہر کس نہ گندی ایشی دروگ برن زاگے۔ فرمائنی منی سربرا مصیبت انکات۔ خففت برأسی من الہم، شہ غمانی وجہ من سرگارا جال کشگون دیما کپتن۔ منی ہمے شپ چی حالت ءِ تہا گوں غماں گوست۔ فرمائنی صبح بوت، قاصدے آت کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ترا لوٹگا انت نا۔ فرمائنی تن من حیرانن، روان بوتن من، من روان بوت۔ ابوبکر صدیق ڈک لگے، عمر فاروق ڈک لگے، ہاں زیدہ، منی سرگ جالیں، چے گوشن؟ ابشر، ترا خوشخبری بہ بیت۔ آت من نبی پاک صلی اللہ علیہ وسلم نزدیکا۔ فرمائنی فاخذنی رسول اللہ بأذنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم وتی دست مبارکا بہ منی گوشا چو دور دا گپت، گونڈیں زاگ نہ، گوشا منی گپتن۔ فقال یا غلام، وفی روایت یا زید، ان اللہ صدقک وکذبہ۔ آ بچا زید، اللہ تی تصدیق کو، آئرا دروگ بر کو۔ کہرا؟ عبداللہ ابن ابی آرا۔ سارے ترا جناب محمد صلی اللہ علیہ وسلم عبداللہ تصدیق کو، حضرت زید دروگ بر کو، مگر خدا عبداللہ را دروگ بر کو، حضرت زید راست گو گو۔ گپ راست دراتن کہ اللہ پاک فرمائے، یقولون لا تنفقوا علی من عند رسول اللہ۔ فرمائے ہما ونت کہ یہ گپا گو، و یہ گپا ہم گشتا، لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل۔ اے گپا بھی گشتا۔ اللہ پاک دروگانا ظاہر کو، عبداللہ دروگ ظاہر بوت۔ خلاصہ ایش انت، یک روچے ہمے عبداللہ ابن ابی بیمار بیت۔ نو زانے بیماری چون انت، حیاتی یا آئی آخیر۔ لما مرض عبداللہ ابن ابی، ارسل الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقت بیمار بی، قاصد دیم دم پہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، مہربانی کن بیا۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آت، فکلمہ، عبداللہ گو نبی پاک صلی اللہ علیہ وسلم ہبر کو، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم گناہی ہبر کو۔ فقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم، اہلکک حب الیہود، یہودیانی دوستی یا نا ترا تی قوم دوستی ترا ہلاکت دور دات، ہلاکت و تباہی آبو۔ قال عبداللہ بن ابی، فہمت ما تقول۔ آ منی محمد، ہما گپے کہ تہ گشئے من پوہ بوتن، یعنی تمنا ہما شگانا جنئے۔ لہذا پچے و قومان چیزنا انگوش دا، قومان انگوش دا گپا سرپا بوگا نا۔ تو فرمائے، فہمت، منی محمد صلی اللہ علیہ وسلم، من پوہ بوتو، من سمجھتو نا، تا آ نیمگا منا اشارہ دے۔ انما ارسلت الیک لتستغفر لی، من دیم دات قاصدارا تی نزینکا کہ تہ بیائے پہ من دعا کنئے، منی بخشش واسطہ شہ خدا بلوٹئے۔ ولم ارسل الیک، من دیم نہ داتا لتوبخنی، تمنا توبیخ کنئے، منا حق لائینئے، منا شگان جنئے۔ اے منی محمد، من آورتا ترا پرے خاطرا کہ تمنی معافی آ بلوٹئے۔ قال عبداللہ بن ابی، یا رسول اللہ، فامنن علی، احسان کن منی سرا مروچی۔ یہ کئیں گوشگا ہیں؟ گپ نزانی شمئے سمجھا کیا نہ؟ ہمیشہ را پورا کنی یا بس کنی؟ فامنن علی، مہربانی کن، احسان کن منی سرا۔ فکفنی فی قمیصک، من وقت مرتن، مہربانی کن، وتی گورئے جامگا منی کفن جوڑ کن۔ وتی گورئے جامگا منا بدے، من کفنی کنین۔ او جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم، مہربانی کن، وصلی علی، تو وت بذات خود بیائے منی نماز جنازہ بوانے۔ چنکا گپاں؟ یکے جامگا دئے کہ منا کپنی کنن، دومی منی نماز جنازہ آرا وت بوانینے۔ فاجابہ الی سوالی، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی سوالانی جوابا ہان کو، جامگا ہم دینا، جنازہ بیوانینین۔ تو زانے نا، نماز جنازہ اہمیت تارا عبداللہ زانت کہ کئے انت شخصیت وانینوک۔ مروچی اما و شما نماز جنازہ اہمیت تا نزانن کہ نماز جنازہ کئے بوانینی۔ صرف یکی چو دارے یا دیما بوشتی، پشتا بستان چگندے گوک یک لینا پوستا دن، تبی پشتا پوستا دے، بس نماز جنازہ بوت۔ مگہ زانے نماز جنازہ دعا انت، استغفار انت، نماز جنازہ وانینوک پرائی واسطہ دعا کن۔ آخرکار عبداللہ مرت۔ عبداللہ زاگئے نام بی عبداللہ، نام دیگرے جناب محمد صلی اللہ علیہ وسلم تبدیل دا۔ عبداللہ زاگ آت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نزدیکا، گوشی، یا رسول اللہ، اللہ مہربانی فرما، منی پسے وصیتاں پورا بہ فرما۔ تو گوں منی پسا وعدہ کو۔ اللہ نبی ہما وعدہ مطابقا کت۔ عبداللہ چے گوشیتن؟ مہربانی کن یا رسول اللہ، شوتی اوزینکا منی پسے بدنا بلگاش۔ اللہ نبی شہ سرگا تا پادگ ناخنا شوتی دست دپ مبارک اوزینکان، اوزینکا زانے نا؟ ما شما بلوچی اوزین گوشن، لعاب، گج۔ اللہ نبی شہ سرگا تا پادگا ایشرا مشت، وتی گورئے جامگا کشت گورا دا۔ اللہ نبی اوشتات کہ من ایشی نماز جنازہ وانینیت۔ فقام عمر، حضرت عمر آت، فأخذ بثوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر نبی دامنا گپت، بعض روایتاں کہ دستا گپت۔ فقال یا رسول اللہ، اتصلی علی عبداللہ ابن ابی؟ وقال کذا وکذا، یعنی لا تنفقوا علی من عند رسول اللہ۔ وقال لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل۔ یہ گپ اتنت کہ عبداللہ اختا گوشتگ۔ حضرت عمر نبی ءَ را گون سختی ءَ گوشگا ایں، یا رسول اللہ، تو ایشی نماز جنازہ ءَ ہوارین ئے، اے گپانی مالک ایں۔ اللہ ءِ نبی ءَ را شہ حضرت عمر ءِ سختی ءَ اندگا گپتن، متبسما، اللہ ءِ نبی چو بشخندہ انتن، عمر ءِ نیمگا سیل کن، فرمائنی، اخر عنی، شہ من دور بئے او عمرا، انی خیرت، تنے وختی نوکیں آرڈرے پہ من نیاتا کہ من نماز جنازہ مدیناں، لہذا اوزینک جنگ بوتن، جامگ گورا دیگ بو، اللہ ءِ نبی دیما بو پہ نماز جنازہ۔ حضرت عمر وتی رایا را اشت، گوں نبی ءَ گون بو نماز جنازہ۔ مجمع بن جاریہ فرمان کنتن، اطال فیہا الصلاۃ۔ اللہ ءِ نبی نماز جنازہ وانینگ ءِ تہا ہنچو دراج کو۔ فرمائنیتن، من الاستغفار له، اللہ ءِ نبی آئی بخشش ءِ لوٹگ ءِ خاطرا نماز جنازہ را سک دراج دا۔ فرمائنی، اطال علی جنازۃ، ہنچو دراج دا، ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطال علی جنازۃ قط، من زندگی ءَ ندیستتوں کہ اللہ ءِ نبی کسی ءِ نماز جنازہ اے وڑ دراج بدنت۔ دراج دئیگ ءِ معنی ایش، نبی پاک صلی اللہ علیہ وسلم جنازہ ءِ تہا یکا پرائی استغفار کن، شہ خدا لوٹیت۔ فرمائنی نماز جنازہ را جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وانینت، نماز ختم بوت۔ دیر نہ گوستن، کمینا شود و پت، کشف اللہ عنہم الغطاء، اللہ ایشی پردگارا درت، و فضح، اللہ اشرا رسوا کو، علی رؤوس الملأ، برملا اشرا رسوا کو۔ یک زمانگ نا تا قیامتا یک قومی دیما نا، تمامیں دنیا ءِ قومانی دیما، تمامیں دنیا ءِ انسانیت ءِ دیما، پوریں جنانی دیما، یہ قرآن ما انت، جن بھی اشرا واننت۔ اللہ پاک فرمائنیتن، ولا تصل علی احد منهم مات ابدا ولا تقم علی قبره انهم کفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون۔ آ منی نبی، ترا ایشی کفن ءِ ادار آیگ ءِ اجازت نے، غسل ءِ آیگ ءِ ادا اجازت نے، ایشی قبر ءِ روگ ءِ ادا اجازت نے۔ وتا منی نبی انکہ جرأت کنے کہ ایشی نماز جنازہ وانینے۔ ترا کئے گوشتہ ایشی نماز جنازہ بوان؟ تہ نماز جنازہ دراج دئے، استغفار کنے، شہ من خدا لوٹے، مگر یاد کن او منی نبی، استغفر لهم او لا تستغفر لهم، ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم، ذلك بأنهم كفروا بالله ورسوله والله لا يهدي القوم الفاسقين۔ منی نبی، تہ نماز جنازہ دراج دے، استغفارانا دراج دے، معافی لوٹگارا تہ دراج دے، بخشش بلوٹ شہ منی اللہ۔ تہ لوٹان کن من گوشداران نہ کنین، تہ لوٹان کن من قبول نہ کنین۔ اے منی نبی، نوں تو وتی زورا بجن بارینا، تا ہرچی معافی بلوٹ، تا ہرچی استغفار بکن، تا وتی جامگا گورا دے، تا ایشری سربرا بدن اوزینکا نموشو، نماز جنازہ دے۔ منی فیصلہ ایشن، فلن یغفر اللہ، اللہ معاف نہ کنت، ختم۔ اے عبداللہ کا آیات قرآن نزول دار انت۔ محمد صلی اللہ علیہ وسلم پشتا نماز با جماعت تا وانیت، حج بیت اللہ کن، سیل کن، دو گپ جت، پمے گپان اللہ انچو بگڑت کہ ہمیشہ واسطہ ناراض بو، نوں خدا را کئے منائینیت۔ مسلمان نوں گوشت، امام الانبیاء محمد صلی اللہ علیہ وسلم، جملہ تہا اول اللہ نام انت، لا الہ الا اللہ، و جملہ تہا دومی نام محمد صلی اللہ علیہ وسلم انت۔ ہمے محمد صلی اللہ علیہ وسلم شہادت ءَ نام گوں اللہ ءَ گونے، آذان ءَ نام گوں اللہ ءَ گونے، نماز ءِ تہا اتحیات ءَ وانے نام گوں اللہ ءِ نام ءَ گونے، مگر ایشا اللہ را منائینت کرت نہ کننت، گو کہ کئے انت اللہ را منائینی دگہ؟ او ایشرا انکا بدبخت کو کئے؟ ہما قومیت تا۔ گوشتے، کنت، تو بوتے، سیل کن، کنت، تو ہست اتئے، ترجا، شرط مزن مزنیں کارانی امید ات، شرط مزن مزنیں کار بوتنت، تو مزن مزنیں گپانا، خرافاتانا، مقابلہ آنا تو کرتنت، گپ انچوشیں کہ تو واپس کرتنت، حالت انچوشیں تو گناہاں مقابلہ کو، تو چنکس چنکسے کارا رکو، مگر نون تو چون بوتگئے؟ صرت لا تنفع ولا تضر، تا ما بے آزاریں مور بوتئے نون، تا ہچ پرئے کارا نئے۔ مردک وتی پوزارا گوات دا، واقعی کہ من انچشیں ٹوہیں مردمے بوتگن، او منی قومارا یہ بیایاں یہ ڈول بگوشنت، لہذا سٹت دو انچیں جملہ استعمال کو۔ ماشاءاللہ، مروچی اما و شما اے ڈولیں نہ گوشن نا؟ یہ گناہ ہیں، گناہ نہ؟ اما وقتے کہ اشکنن عبداللہ ناما وتی دلے تا فیصلہ دین، یہ مزنیں خبیثے بوتا، یہ مزنیں بے ایمانے بوتا، یہ مزنیں منافق کافرے بوتا۔ مردم وتی واعظان تہا عبداللہ ناما گرن، منافق ناما مشہور کنن، رئیس المنافقین ناما مشہور کنن، و قرآن کہ آئی غلطیاں گوشی ہمیں دوئیں گپاں۔ شمدا مردک بگرت، شمے قومیت ءِ سربرا گوشتے نافرونا، اے کردارا گڑا ایشان امارا نفرت ءِ تا دور دا، وکاثرونا فی بلادنا، امے شہرے تا آتاں، یہ باز بوتگ انت، رو پرو شما دیما روگایاں، لہذا یہ برداشت کنگ نہ بیان۔ نو یک کارے شما کنت، وتی چندہ ہانا بند کنت، یک کارے من کنین، قومانی دستخطا من گرین، من پروگرام کنین، لہذا ایشانی گلینگ منی کارے۔ منی خیال ءَ اے ڈولیں گپ ہمے شمئے ماحول ءِ تہا نے نا؟ تو گڑا ما عبداللہ ابن ابی ءِ کردار نہ لکئی۔ مسلمان ہوش کنت، خیال کنت، فکر کنت، شہ شمئے گپان، شہ شمئے مجلسا، شہ شمئے کردارا، شما وتی مجلسانا وتی گپانی ذریعہ رونق کنائینت، مگر یاد کنت، معلوم نہ انت کہ شہ کجام گپا اللہ ناراض بی، دوارہ ناراضی نتیجہ ایش بی کہ اللہ ہچ وش نہ بیت۔ منی محترمیں دوستان، ہر کسے شمئے ہمسایگان یا شہ دور و درازا دینی کارے تا گوں ما اختلاف داری، دردمندانہ عرض کنین، اپیل کنین، درخواست کنین، پرہیز کشی ہچ چیز نہ بی۔ زانتو نا؟ او منا یقین انت، اگر ما وتی پروگرام سربرا حق کن، مخالفان اختلاف ذرہ نقصان نہ دن، ہر چیز چیڑے نہ یہ پروگرام دیمی رو۔ او اگر نہ، من غلطی ءِ سرا اوں، شمئے ہم مخالفت ءِ ضرورت نہ انت، شمئے فتنہ فساد ءِ ضرورت نہ انت، اللہ وت اشرا ختم کن۔ ہچ ضرورت نہ انت۔ زانتو، ما وتی ہمسایگان گوشین، اختلاف مہ کنت، جھگڑا مہ کنت، فساد مہ کنت۔ فساد اگر چہ ہمے نیمگا شما چگل دئیت، بلے ہما گوشن شما کنگا ہو۔